السلام علیکم، کیا حال حوال ہے جی؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو، انجوائے کریندے پئے ہوسو۔ موسم پہلے تہاکوں ݙکھاواں، ایݙا رومانٹک بہترین موسم بݨ ڳیا اڄ۔ اے ٹائم تھیندا پئے، ایں ٹائم افطاری دا۔ ایݙے چاچے کبوتریں آلے ٻیٹھن، تہاکوں نظر پتے آندے پن کائنا، ٹاکیاں شاکیاں مریندے پن، رات دن کبوتریں کوں ٻلہیسن۔ تے مسئلہ ایویں ہے سنگت، ساکوں ٹکٹ کوئی نہیں ملدی پئی۔ اساں تاں بھائی بھڄ بھڄ تے تھک ڳئے ہیں، دروک دروک کے۔ میکوں لڳدے اے عید جیڑھی ہے ساکوں اتھیں پوندی ہے لاہور۔ تے موسم صحیح بݨدا پئے، میں تاں اے عید بندہ اتھیں کیوں نہ کر گھنے۔ تساں سارے کیا آہدے ہو؟ ایہا عید اتھیں نبھیندے ہیں۔ ول انشاءاللہ اڳلی عید تے ملاقاتاں تھیسن ساؤتھ پنجاب وچ، کیونکہ ایں عید تے ٹکٹاں نہ ہووݨ دی وجہ کنے ساکوں مجبوراً اتھائیں راہوݨا پوندا پئے۔ بہرحال لاسٹ ٹرائی ہے اڄ، انشاءاللہ ونڄ ݙیہدے ہیں، مل ڳیاں تے ساؤتھ پنجاب ملاقاتاں تھیسن، نہ تے ول اتھیں ڈیرے تے لنگھ آوے۔ اتھیں موسم بڑا وی آئی پی بݨدا پئے، اتھیں ٻہہ تے عید کریسوں۔ اتھاں لاہور اچ ہک عید کر ݙٹھی ونڄے۔ باقی کافی سارے سنگت ہے جنہاں ٹکٹاں کوئی نہیں۔ میکوں لڳدے ساݙے آلی کار بھرا جیڑھے ہن، او ایں دفعہ اتھیں راہسن۔ شاید اڄ کوئی چانس ہے، اگر مل ڳئی ٹھیک ہے، نہ ملی تاں میݙا چندر بس پچھے۔ فی امان اللہ۔